اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वेलकम बैक मोहतरम नाजरीन, ये जो है आखिरी सेगमेंट आपके लिए और सूरत साफ़ात जारी है। लेट्स मूव ऑन टू द व्यूअर्स straight away and start recitation. अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। जी, who's calling? कहाँ से? मिसेस खान। From where? मैनचेस्टर। From Manchester. Yes, well, of course. जी, let's have back on the screen, please. Verse number 32, Mrs. Khan. जी, start Khutbah, please. فَأَغْوَيْنَاكُمْ إِنَّا كُنَّا غَاوِينَ. فأغويناكم إنا كنا غاوين فإنهم يومئذ في العذاب مشتركون. Yeah. إن كذلك نفعل بالمجرمين إنهم كانوا إذا قيل لهم لا إله إلا الله يستكبرون ويقولون أئنا لتاركو آلهتنا لشاعر مجنون بل جاء بالحق وصدق المرسلين إنكم لذائقو العذاب الأليم وما تجزون إلا ما كنتم تعملون إلا عباد الله المخلصين أولئك لهم رزق معلوم فواكه وهم مكرمون في جنة النعيم على سرور متقابلين يطاف عليهم بكأس معين بيضاء لذة للشاربين لا فيها غول ولا هم عنها ينزفون. Okay, Jazakallah, Mrs. Khan from Manchester. Khalke Diba, call again, please. अच्छा, अस्सलाम वालेकुम। Wa alaikum rahmatullah. Next viewer, assalamu alaikum. Wa alaikum salam. Gee, who's that? It's Mrs. B from Manchester. Yeah, Mrs. B, your sister rang earlier. Yeah, she did, but I wasn't at home then. I've just got back in now. You just got back in now, yeah? That's very good. So how has your morning been? Mashallah has been good so far. Okay, well, let's see if the reading is as good. Okay, inshallah. When you're ready. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعندهم قاصرات الطرف عين كأنهن بيض مكنون فأقبل بعضهم على بعض يتساءلون
قال قائل منهم إني كان لي قرين يقول أئنك لمن المصدقين أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمدينون قال هل أنتم مطلعون فاطلع فرآه في سواء الجحيم قال تالله إن كدت لتردين ولولا نعمة ربي لكنت من المحضرين أفما نحن بميتين. Okay, that's good. That's good, Mrs. B. What you do, practice more and continue calling. Okay. All these the remaining days in this month, inshallah. And next year, when we do start from Alif Ba Ta, I'm sure you're going to be participating then. Inshallah. And taking all rules down. Thanks for the call. Okay, Speak to you soon. Next viewer, assalamu alaikum. Assalamualaikum. Jamid Nisa from verse 59. Okay. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا موتنا الأولى وما نحن بمعذبين إن هذا لهو الفرز العظيم لمثل هذا فليعمل العاملون أذلك خير نزلا أم شجرة الزقوم إنا جعلناها فتنة للظالمين إنها شجرة تخرج في أصل الجحيم طلعها كأنه رؤوس الشياطين فإنهم لآكلون منها فمالئون منها البطون ثم إن لهم عليها لشوبا من حميم ثم إن مرجعهم لإلى الجحيم إنهم ألفوا آباءهم ضالين فهم على آثارهم يهرعون ولقد ضل قبلهم أكثر الأولين ولقد أرسلنا فيهم منذرين فانظر كيف كان عاقبة المنذرين إلا عباد الله المخلصين. Okay, lovely, Amir Nisa, thank you so much. Ji wa alaikum salam. And next viewer, please. Assalamu alaikum. जी आप जो हैं मोहतरम नाजरीन आप कॉल कीजिए आयत नंबर 75 से मैं चाहता हूँ आप तिलावत को जारी रखें फ्रॉम वर्स नंबर 75 सूरत उस-साफ़ात। इसमें चंद और रुकू बाकी हैं, उसके बाद वी विल कंटिन्यू सूरत साद। लेकिन सूरत साद मुझे लगता है शाम का जो टाइम है उस टाइम पे वी विल स्टार्ट विद द चिल्ड्रन एंड द टीनेजर्स इंशाल्लाह। वर्स 75 शुरू करते हैं विद द नेक्स्ट व्यू। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम जी, कहाँ से? जी नसरीन हैलिफैक्स से। कहाँ से? नसरीन हैलिफैक्स से। अच्छा, नसरीन हैलिफैक्स से। खैरियत से आप? जी अल्हम्दुलिल्लाह, आपकी दुआ है। वेरी गुड जी। वर्स 75 प्लीज शुरू करें। 75। हाँ जी, सूरह साफ़ात। वलक़द नादाना नूहुन।
ولقد ठीक है जी أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد نادانا نوح فلنعم المجيبون ونجيناه وأهله من الكرب العظيم وجعلنا ذريته هم الباقين وتركنا عليه في الآخرين سلام على نوح في العالمين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين ثم أغرقنا الآخرين وإن من شيعته لإبراهيم إذ جاء ربه بقلب سليم إذ جاء ربه بقلب سليم إذ قال لأبيه وقومه ماذا تعبدون أئفكا آلهة دون الله تريدون فما ظنكم برب العالمين فنظر نظرة في النجوم فقال إني سقيم فتولوا عنه مدبرين فراغ إلى آلهتهم فقال ألا تأكلون ما لكم لا تنطقون فراغ عليهم ضربا بيمين فأقبلوا إليه يزفون قال أتعبدون ما تنحتون والله خلقكم وما تعملون قالوا ابنوا له بنيانا فألقوه في الجحيم فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين وقال إني ذاهب إلى ربي سيهدين ربي هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. Okay, lovely. Jazakallah Nasrin ji, thank you. Jazakallah ji. Ji, next viewer, assalamu alaikum. Wa alaikum assalam. Ji, Badrun Nisa. Yes, I'm Badrun Nisa. How are you? I'm fine. Alhamdulillah. You? I am very well. Verse 103. Where is the 106? Can you read a little bit? Falamma aslama. Falamma aslama wa tallahu lil jabin. 103. Yeah, but it's not on the screen yet. Okay, when it comes on the screen, it's the second line from the bottom of the screen, yeah? Oh, second line for... From the bottom. Fanadaynahu. Falamma, no. Falamma aslama. Falamma aslama. Ji. Oh, dear me. Falamma aslama. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلما أسلم make the غنة فلما أسلم وقلاه للخبير. Is it? Yeah. وما للجبين فلما أسلم وتله للجبين. فلما
فلما أسلم وتله للجبين Yes. وناديناه وناديناه أن Ya Ibrahim. No, you got to, now when I stop you, Badrun Nisa, you got to stop and listen to me first, then carry on. Yeah. Ya Ibrahim. Ya Ibrahim. Okay. قد صدقت الرؤيا إن كذلك نجزي المحسنين. Okay. ठीक है. Carry on. अभी चेंज नहीं हुआ है ना, वो तो नहीं है ना, वो ज़ाहिबुम. इसके बाद इन्नहु मिन इबादिना अल-मुमिनीन. إن هذا لهو البلاء المبين. No, that's not the one. Ice on the screen. Okay, carry on. Inna hadha. Yeah, إن هذا لهو البلاء المبين. Right. وفديناه. Okay, Jazakallah. Thank you so much, Badrun Nisa. You need to practice more and more. And I will speak to you, inshallah, very soon. Take care. Thanks for the call. Next viewer, assalamu alaikum. वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू. आसमा जी एडिनबरो से खैरियत से आप? अल्हम्दुलिल्लाह. शुरू करें प्लीज. Verse 108. وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ. 108 है ना? 108. 108. हाँ जी. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتركنا عليه في الآخرين. سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين وبشرناه بإسحاق نبيا من الصالحين وباركنا عليه وعلى إسحاق ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين ولقد مننا على موسى وهارون ونجيناهما وقومهما من الكرب العظيم ونصرناهم فكانوا هم الغالبين وآتيناهم الكتاب المستبين وهديناهم الصراط المستقيم وتركنا عليهما في الآخرين سلام على موسى وهارون إنا كذلك نجزي المحسنين إنهما من عبادنا المؤمنين وإن إلياس لمن المرسلين إذ قال لقومه ألا تتقون أتدعون بعلا وتذرون أحسن الخالقين الله ربكم ورب آبائكم الأولين فكذبوه فإنهم لمحضرون إلا عباد الله المخلصين وتركنا عليه في الآخرين سلام على إلياسين إنا كذلك نجزي المحسنين. Okay, Jazakallah Asmaji. Let's move on to the next viewer now, inshallah. Assalamu alaikum. वालेकुम सलाम. जी कहाँ से हैं? जी मिसेस बशीर. जी मिसेस बशीर. सॉरी मेरा आवाज थोड़ा खराब. अच्छा जी, continue करें please. Verse 132. إنه من عبادنا المؤمنين. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنه من عبادنا المؤمنين وإن لوطا من المرسلين إذ نجيناه وأهله أجمعين إلا
عجوزا في الغابرين ثم دمرنا الآخرين وإنكم لتمرون عليهم مصبحين وبالليل أفلا تعقلون وإن يونس لمن المرسلين إذ أبقى إلى الفلك المشحون فساهم فكان من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا أنه كان من المسبحين لا لبث في بطنه إلى يوم يبعثون فنبذناه بالعراء وهو سقيم وأنبتنا عليه شجرة من يقطين وأرسلناه إلى مئات ألف أو يزيدون فآمنوا فمتعناهم إلى حين فاستفتهم آل ربك البنات ولهم البنون أم خلقنا الملائكة إناثا وهم شاهدون ألا إنهم من إفكهم لا يقولون ولد الله وإنهم لكاذبون أصطفى البنات على البنين ما لكم كيف تحكمون أفلا تذكرون أم لكم سلطان مبين فأتوا بكتابكم إن كنتم صادقين وجعلوا بينه وبين الجنة نسبا ولقد علمت الجنة إنهم لمحضرون سبحان الله عما يصفون إلا عباد الله المخلصين فإنكم وما تعبدون. Okay, जज़ाकल्लाह मिस्टर बशीर, यहाँ पे स्टॉप कर लेते हैं, अभी टाइम टू गो. जज़ाकल्लाह पढ़ने के लिए, अल्लाह सबको जज़ा दे. All the people that read today. और शाम का जो टाइम है यहाँ से कंटिन्यू करके फिर आगे चलेंगे. उस वक्त भी आप ज़रूर सुने in the evening 4 से 6. उस वक्त definitely do watch and do listen. और फिर कल फिर wherever we leave off, जहाँ पर भी ख़त्म करते हैं in the evening, वहाँ से फिर शुरू करेंगे सुबह को और फिर शाम को, और बहुत आसानी के साथ ख़त्म कर लेंगे. दुआ में बहुत ज़्यादा याद रखिए. Till then, till tomorrow and after this afternoon. Assalamu alaikum wa rahmatullah. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم.